واجہ دگہ سوالے ہستیں اور مئے معاشرہ توکا گپے جنن کہ اگر یکے ترا وتی دشمن کنگی تو آرا وام بدے، قرضدار پہ کن وتی، تو دشمن بیتیں۔ مئے معاشرہ توکا یک رجحانے کہ یک مردمے اگر تئی کرا وام لوٹیتیں، تئی کرا گنجائش نے یا کہ گنجائش اگر تو نا کو من نہ دیں ترا، منی کرا معذرت لوٹی نیستیں، زہر بیتیں۔ دومی ایشیں کہ تو یکے را زر دا پدا آئی را احساس نہیں کہ یک مردمے زر منی کرا آیاں۔ بازیں وقتے لانگ ٹائم ءَ سالے سالے مردمانی کرا زر باں، دو دو سال ءَ زر باں، مردماں احساس نہیں کہ من زر دیگیاں۔ تو اے واسطہ نہ گوشئے کہ بھئی منی برات ہیں، بلکہ شاید مرچی نے باندا کاری دو دو سال ءَ۔ پدا ایشیں کہ اگر ہر وقت تو طلب کنے لوٹئے، تو طلب کنے لوٹئے، برات زہر بیتیں، تو منی کرا زراں پرچا لوٹگائے۔ اور دگہ بھی وجہ ایشی اضافی کنی، یک ایشیں کہ اگر یک مردمے بگندی کہ منی براتے کرا زر نے، یا کہ من 2 ماہ 3 ماہ بعد من داں، آ جو استی پیریڈ صبر پکاں، آئی اجر اللہ نیمگا، اللہ رسول نیمگا، یہ چی وحی استے۔ جی، اے یک گپ کہ تو لوٹے دشمن بکنے، آئی ءَ قرض بدے، اے یک غلطیں گپے۔ جی ہاں۔ پرچہ کہ اللہ تعالیٰ فرمانی، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، جی۔ کہیں کہ آ اللہ وام داں، حالانکہ جی۔ اللہ وام دیگ ضرورت نہیں۔ جی ہاں۔ بلے تو گندے کہ منی برات عزیز مسلمانیں فی الحال تنگ ہیں اور منی کرا اللہ مال و دولت داتا، من آئی ءَ کمو دیما تعاون کناں تاکہ آ اے حالات سر بنت و آ وترا شر بکنت، پدا جی۔ منی مالا فرمان واپس بکن۔ اے یک مستحبیں عملے۔ جی۔ بلاہیں اجر و ثوابے، انچو کہ اللہ تعالیٰ نبی فرمائے، من قرب، سمجھے نا، یعنی ہر یک مومن مسلمانے چی وتی دگہ مومن مسلمانی تکلیف توکا آئی مددا بکن تو آئی کمکا بکن، اللہ تعالیٰ قیامتا آئی کمک مددا کن تو آئی مصیبتاں دور کن۔ جی۔ جماعتی مسلمانی براتی مصیبتا دور کنگایا، جی۔ اللہ تعالیٰ منی مصیبتے دور کن۔ واللہ فی عون العبد ما دام العبد فی عون اخیہ۔ اللہ تعالیٰ وتی بندہ کمک و مدد توکائیں تاکہ بندہ وتی برات مدد کمک توکائیں گو۔ جی۔ لہذا اے تعاون البر والتقوی، نیکیں کارانی توکا، جائزیں کارانی توکا وام و بدل، اے سمجھنا جائزیں مستحبیں عملے، جی۔ سمجھتے نا؟ اور آ وام لوٹوکا کہ ہم کہ وام لوٹی، البتہ گناہ کار سر مردم وام مداں۔ یکے لوٹی ما سمجھنا رواں گناہی کارے کناں، جی۔ سمجھنا سودی کاروبارے کناں، یا دگہ سمجھنا فحاشی اور یعنی یہ کناں، یا ڈھول و ناچ گانا و سامان زوراں، یا شراب کاراں، اے وڑیں جاگہ مردم قرض مداں، اے وڑیں جاگہ مردم قرض دیا گنہگار ہم بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ بلے تو گندے یکے نیکیں بیماری سببا یا شریں جائزیں کاروباری واسطہ قرض لوٹگائیں، یا وتی لوگ یا کجام تکلیفی حالتا قرضے لوٹگائیں، آئی قرض دیگ ءَ، سمجھے نا؟ بزاں تو اللہ قرض دیگ ءَ۔ اور اللہ تعالیٰ فرمانی، ما اشانی بدلہ ترا دنیا و آخرتا ہم دیاں گو۔ اور یک مسلمانی یک کمک و مدد کنگ انتہائی ضروری ہیں، دوئی مسلمان سرک آ گندی تکلیف ہیں۔ جی۔ البتہ ایک اللہ نبی فرمائیں کہ اگر یکے قرض اے نیت بزوری کہ من قرض نہ دیاں، جی۔ وام لوٹی بلے دیگی نیت نہ دیگی، من انگو ٹال مٹول کناں، اشی اللہ تعالیٰ مزید چیر ترینی تو نقصان توکا بار تو اشی گم کن تو گار کن۔ جی۔ سمجھے نا؟ آخر انچیں نوبت کہ فتنہ و فساد کفی، قتل و غارت گری مردم کفی تنگو۔ جی۔ مردم ہمیں نیتا قرض بزوری کہ ما 100% ہمیں نیتا بکن کہ ما وتی قرضاں بالکل ادا کناں۔ جی۔ اور کوشش بکن حتی الامکان اولی وقت وتی سمجھے نا آئی مالی دست کفی قرض ادا بکن۔ جی۔ ہاں، انچیں صورت ات کہ آئی نقصان ہوا، جی۔ سمجھے نا، آئی قرض ادا کنگے، سمجھے نا، طاقت نہ بو، جی۔ تو اللہ تعالیٰ ادا آ ہما قرض دیوکا، سمجھے نا، قرآن حکم داتا، فنظرۃ الی میسرۃ، گڑا آئی مہلت بدے تا ہما وقتا کہ آ برابر بی۔ برابر بی تو تئی جی۔ قرض ادا کنگے طاقت آئی بی، گڑا آئی تنگ مکن پرچک نیستے۔ جی ہاں۔ تو ای تنگ کنے، آ دگ جائی رو وام کن، دگ جائی وام کنگا پدا بلکہ آئی سرا دگ فتنے تو کہ ادا صبر کنگ آئی مہلت دیگا ہے، حدیث شریف توکا استیں، چنچو ملائکہ تی واسطہ دعائے مغفرت کنگا ہیں۔ اور چنچو اللہ تعالیٰ تی سرا راضی ہیں کہ تو آئی بندے مہلت دیگا ہے اور آئی لگائے تک آ وتی سمجھے نا ہما واما ترا وتی ہما سہولت وقتا بدنتی کہ آئی اللہ تعالیٰ گنجائش دات۔ جی۔ البتہ اے کہ نوں ما واما کہ منی لوٹی ما ناراض باں، ناراض بوگے سوال پیدا نہ بیت۔ کرا ایک امانتی ترا آئی داتا، جی ہاں۔ سمجھے نا؟ آ وقتی تی واما طلب کن تی کرا ہا بدئی، اگر نے آئی بگا منا درخواست کن۔ درخواست بکن، جی۔ منا نے ہنو۔ دروگ مہ بند، اگر تئی کرا فضل ہست تو نہ دیے، اے دروگے۔ جی ہو۔ سمجھے نا؟ آ زانگا انت ترا ہست تو نہ دیے، گڑا آئی سمجھے نا حق حاصل ہیں کہ آ سرکارا برو، عدالتا برو، سمجھے نا، یا کوئی دگہ مستریں مردمے بگی، بلے یکے زانک واقعی فضل نیستے۔ جی ہو۔ سمجھے نا؟ واقعی فضل نیستے، نوں آئی اکشن تی لوگا بہا کن، لوگا بہا کن، پھر پدا ڈنا رو نندی نا۔ جی۔ ادا نوں ترا قرآن شریف فنظرۃ الی میسرۃ۔ گڑا اللہ تعالیٰ ہم تئی اے حاجتا کہ تو ہنوں گٹے وتی وامدارا، اللہ تعالیٰ دگہ جاگہ تئی مصیبتا دور کنن انشاءاللہ و ترا اجر و ثواب داں، تاکہ تئی وامدار پدا تئی ہما واما بیئے تو ادا بکن۔ جی۔ لہذا وام مردم ای نیتا مزوری کہ من وام نہ دیاں۔ اے نیت حرام ہے۔ اللہ نبی فرمائیں، وام ہے، مردم و گیشتر اللہ نبی چہ وام زورگا پناہ لوٹت۔ مردم چہ اللہ پناہ بلوٹی واما۔ جی۔ اللہم انی اعوذ بک من غلبۃ الدین و قہر الرجال۔ اے اللہ چہ قرض غالب بوگا اور چہ مردمانی روگ و آیگ منی سرا بیان تو برو من چہ تو پناہ لوٹاں۔ جی۔ سمجھے نا؟ اللہ نے فرمائیں کہ وامداری ترا دروگ سرا مجبور کن۔ جی ہاں۔ پرچا کہ وامدار کئیت تو شے مرچی نہ باندا بیا۔ تئی دو عالم باندا ترا دیگی نہیں، ترا نیست ہیں۔ جی ہاں۔ لا باندا کئیت تو شے ہو، من فلان حالت، من فلان جاگہ گاڑ بوتگاں، چو بوتا تو چو بکن تو پونشی بیا۔ جی ہاں۔ آ پدا پونشی کئیت تو انچو یا دروگ بند کنانے تو دروگ بندی بو سرا سمجھے نا۔ حتی الامکان مردم واما پہریز بکن۔ جی ہاں۔ وام اچانک ضرورت ترا تو وام زرت تو پدا نقصان توکا اتکے ترا وام گڑا باید آئی ء مہلت دیگ بہ بیت تاکہ آ وتی ہما وامانی ادا کنگ ء ٹیم ء بیت برسی۔ اور ہر وامدار سرا ضروری ہیں کہ آ وتی دفتر توکا سمجھے نا، بلکھی کہ من فلانی، فلانی وام بر باندا اگا من وفات بوتاں اچانک، آئی چکے، وارثے، فرزندے ہما وامانی ادا کنگ ذمہ ء بزوری۔ نہیں کہ وام کتگنت، نہ لکھتگنت، باندا مو، نو آ چک ہم انچو وام بر، دگہ یکے ہم دروگ بندی، ہر کسی ترا وامی بر، آئی ء دفتر سرا، بلکہ تی بالش چیرا ایر بھی ہر وقت۔ یکے تئی لوگا ایر بی، یکے ترا سفرا گون بی گون، سمجھے نا کہ تو ہر جاہ وام ایک ہست تئی، سمجھے نا، آ تو لکھتگ کہ من فلانی، فلانی انچو وامداراں، منی سرا واجب الادایاں، اگر منا موت یا چیزی گپت، منی وارث آ واما ادا بکنن گوں، اے ضروری ہے۔